بنن حالت کہ یم سی مومنن و یس بہ کافرن کہ مسلمان ات شامس گو امس گن مارکیٹس مس یا اس مسلمان شامس کر مومن پتہ اس غریب راتس یلی سومس لیف دل وا کہ یا سو کافر بنو مت روت و ین کلاب کا چاو مس گارس مس گارس مس تو وچھو تو حالات چھ کہ اس موبائل چھ نا ایشنا خوش گسان ہتا می دیتو بجس 30 ساس من موبائل 50 ساس من کمپیوٹر لیپ ٹاپ چھنا من یوس غلط کی یوس رت چیز مگر تا چھ پے یت مس کم کم فتنہ تہ فساد چھ مفتس مس تہ یمان پیکے چھ تہ رب دو نتا ترے نتا ترامن ترے رتن چھ ایمان ستیک برباد کس لور پارک سے چھ کردار اخلاق سروج نی کوئی یعنی سلام یہ شخص ممکن وتھان چھ اور ام پتہ بچہ آسان وچھان مول موج امس چھنا بہ ون سری نگر کی خبر یہ کیا چھ مے چھن تہ پائی پائی کیا مگر اکھ بچہ چھ تھئی تصدیق اکھ بچہ چھ یہ چھ شامس آسان کمرس مز یہ چھ آسان وچھان لیکن مول موج یس ام سند خاطر زینان جکان چھ محنت کران امس چھ موبائل تہ اونمت تہ ملن یہ مول موج چھ ام سند کمرس مز ہیکان ازت ما چھ اجازت تلز یہ مول ماج ایم سی موبائل 30 ساس ان تلز کرنا شک دینس کر تیا قسم اسے عمل حرارت عمل چھ ایمان استھمان زند فرمو الا الذين امنوا و وعملوا الصالحات اگر رسم لگا زمانس الزام بلکہ سکر ایمان پن چک بے بن سے پریکٹیکل مسلمان ما عملو پریکٹیکل مسلمان بن گئی زی چیز گو انسان اس ایک پنن ذات یہ یم دن وچ چیز اس پان ذاتی چا کر چھنا می کوتا ایمان چھ بو کوتا چھ ات ایمان اس پر پکان ام چھ اللہ تعالی تریم نقطہ ورکت اللہ تعالی چھ بنا وتواصو بالحق یہ تصور چھ نہ قران نے تن ذکر کرمت وتواصل حق معنی گو کہ چھ نہ پان ایمان پچھ نہ اس پر پکان یہ ایمان تا عمل فہلا پت معاشرس مس سکر امی وسیت لوکن یہ نہ صدا بکے بچو یہ چھ نہ کنسپٹ اک کیا پرت کس پنے پنے قبر اس اتا میں پرس پنے قبر متعلق چھ پرس پنے قبر یہ کچھ اسلام اس اندر نہ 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 بیسن قبر متعلق کی پرس گرو خاندار چھ سینہ بچن متعلق پرس کیا حکمران چھ سینہ ملت اس متعلق پرس کیا کیا جس امام صاحب جو مسجد امی سینہ لوکن متعلق من نماز اس پرن یہ نہ پرس ایت وچ کو نہ پرس کچھ پنے پنے قبر کو سینہ پرس کو جی پانس پانس سوال نہ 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 دوسرے سے متعلق سوال ہوگا ایسے یوسی ایمان دعویٰ چھ کران جتی سے عمل سے ثابت اور ایم پت کر نشر اشاعت ام فلاو کیا جی ام تصور دعوت چھ کووڈ اس متعلق ونا اوتر تھولے زبردست بیمار پارس ام پت جناب نے سری سینیٹائزر کرا استعمال باقی چیز گری تے صفایا وفایا تے سمجھن گو یہ چھ بہ گری کرا صفائی یہ گو الذین آمنوا و عملوا صالحات اگر نبر کنی بازرس من یم چیز چھ گژھان مے چھ بازر نیر گو مے اس نہ گھر کی یہ بیمار کا دین نہ یت یان بہ بازر مس گو تیل گژھ بازرس من سے ٹھیک معاملات یل سے دکان اس پر چھ اپ چھ من چھ چھ نہ یم تہ دی معاملات تھاون اگر چھ تھاو بیاک تھاین ام کو گو یہ کی چھ بیمار مزن سے ملوث کر اس چھ چھ اس دبان نسا یت گژھ ٹھیک گژھ یہ کیت بہ بنی اما چھ کران ونا متا واس بلا پنن پان بچاون گن بو بچو سی ہکے بیت برباد گس اس سے مثلا من بو اش چھ جنابی نے گام اسن در اش چھ پنن بچ ز ژور اش چھ من پر زبردست نظر تھئی
نماز پریو تربیت کریو دین امانت داری ہسناوان تسمجن پزر ہسناوان یگا یتھے یاد محترم امس چونس بچس نہ نبر نیر امس یار برادر یم رسیدن اتما تھاون گنڈی تھی گئی امس سکول گسن امس لوکس وتن بیون امس بازس میر نیر ہم سائنس وتن بیون یم حقز قد و امیک معنی گو کہ امس لوکس وتن بیون اگر تیم خراب آسن خرابی لری چھ سکر جو کوش ایت پر پانون بچ چھان سداران تتھے پر از دبا ہمسایہ دی سدرن گیس نہ من بچ ہمسایہ لگن تاونس ہا می کیا یمن سدن خوش آسا گسن نہ بلکہ مسلمان کنسپٹ چھ دعوت یہ ہے کہ چا بچ اوت پان گھر دی بچ گھر ورنہ یہ بربادی چھ چت کر یہ بیمار تے سمجھ وائرس نہ سانے بچ چھ وتن بن مسا کالج گسن امیسا ہمسائن سے بتو امیسا دکاندار سے گچن امیسا بچ ہاتھ یوسا کرکٹ گنا یمن سجن اگر تیم خراب آسن خراب الا چن اسے یت یاد ان الانسان اگر چ پن یوت پان بچو تا تو می کیا باقی قبرن سجن نہ اس بیا غلطی کر پن یوت پان متا واسو بلا اقزاب دس مثال چ بیان کر محمد رسول اللہ تو ما تا نہ پوز وجو بنی جس بھی ٹیچر می چھ واری مطلب ترو بو ٹیچر تو سمجھن یا اس بو گڈ نک لیکچر اس بھی بہت چھ دیوان نہ چھ بہ کھڑا دیوان یا زندگی مس بو چھ زہ ایک منٹ اس کورس پر بیوان می چھ کلم تو بوٹ چھ بن کرن استعمال لیکن پھتر چھ اگر بوت تو جایا اس نہ یعنی بو بنوا سٹوڈنٹ بدا ہفتہ اس مس گس پانچ دن راسی چھٹی یہ پھتر تے انسان یلی سٹوڈنٹ بنان چھ اس جائے تو اسے ممکن تو ہی کہ تانگ تھی تو اسم تیل کرا اڑ مائز بے سا نا جزاک اللہ اچھا رسول اللہ صاحب زبردست مثال اخر ذکر کر بہت سوچ تن حدیث وچان پرو بو تو ہے صحیح بخاری کتاب شریف اس اندر راوی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ فرمان مثل القائم على حدود الله والواقع فيها كمثل قوم استحموا على سفينة فأصاب بعضهم اعلاها وبعضهم اسفلها فكان الذين في اسفلها اذا استقوا من الماء مروا على من فوقهم يا رسول الله صلى الله عليه وسلم بلک واتنا بس بلاک کش پائے گا مرن واتنو مات پریت کا مثال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ دمک اللہ تعالیٰ سن یہ نظام قائم کرن وقت ات مخالفت کرن وقت یہ نا ذاتی بچس مخالفت کرن ہمسائے کر مخالفت ہمسائے سن سوچو معاشر خراب کرن یہ پرنی معاشر خراب کرن ہمسائش میں خراب ہے میں نے کہا میون گھرہ گھر کچھ خراب ہے یہ کنسپٹ اسلام سند دعوت دین وہ رسول صلی اللہ علیہ وسلم کی مثال دین کہ جماعت اگ درائی یہ سفر کر مگر سمندری سفر بروٹ اس مز نا دمجن بروٹ ٹیکنالوجی اس پنہ حساب تمہ سات بروٹ اکہ ملک پہ بیس ملکس پہ ہت بد لک نائی کھسان تمن تم دون دون ہفتن ہند کھین تسان ست بیس تجارتی سامان تک ملک پہ ٹرانسفر بیس ملکس یہ اوسمت بنو چودہ شیت ورش برو حدیث فی الحال مثال فرمو یہ جماعت یم درائی یم ہسا بت کھسن جہازس ابی جہاز شپ ون ون فرمو ات شپس زپور کز یہ آسہ نا تصور تمہ سات سسٹم اوسمت فرمو انسان خود غرض وی یم سات یمن کھسن چھ جہازس اکثر ون خود ہے بہ گھس پہ روزن اس برو سری نگرس من لکچارس پکان ات ڈل گیٹ پہ نشات وغ زپور گڑ وچو کنس سر چور کلامار کی نظارہ وچو ہوا تمو کی بل مجھے عادت مگر آبس من زیادہ مسل آبس من گڈن کورا یہ کتنا یہ بل آبس من دم پورا ہر اس آرام کتنے روز فرمو رسول اللہ وسلم بہت برابر یہ مثال یہ گیس نا اختلاف اکثر ون سی لک باقی وی بہن اتہ گھنٹہ لڑے لڑے تم حل اس تمو ترائے چیر تمو ترائے چیر چیر ترا جائز کہ ناجائز شرعی ون صحیح چھ حدیث مجھے آمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات سفر اس کران ام پتہ اس سن خاندار مس خاندار سی تل و کس خاندار تلن باقی لگ دلس تم تر چیت صحیح چھ ام ون چیر ترا چھ
ama çalıyor ya masih diye bana buday. Mıgır çiğe travun için im şeriyatın decide masih için ha kırmak. Mesela kızın şu hacaz kalsın. Emi şey sihat diye puansı diye tamam çiğe. Mam da bir akşam ama da bir gövne sebep tadı mı travun çiğe bu para param kimde zen ayar ha. Karo haj baba. Ya kasım ya şu kalıya çeşit seri şartı şartı bu. Atya çiğe travun çiğe. Şu masla kalıya. Kıvanç yüce Rabbi davadı kurum vaktes mi diyeyim diyorsun. Atya çiğe travun çiğe. Bana asacı taksim kadar şerili yaz. Akçe çiğri tavrıcı dimi olsa kimden? Bismillah. İşte avaç ulama bana doban don çizilmez. Yasayı çiğri vatranı. Kısım çizilmez. Ay kişi bana fukat imiş bana ibham. Kya bana? İbham. Bana bir misal tanısı diyorsun. Misal. Aşçı korut fuhaslı kan şakı zaman agar ben bahçı pahaz tıravdı. Ya pahaz niyar brotu işi karata tavan. E basa karak kım. Mişi gari bistar. Şuna asan. Ak bistar dime baytul bahaz. Göz gari bas. Ya badal kahşiye. Hem sen mi niye öyle diyet kır? Nazar şuna kırım. Yutulma mı diye? Ma gayrısın mı onun saat bister, dah bister, ma kaç bister az diye. Mager ey maşuk kaç? Eğer kariyer masla asla kırım mı çalışın mı amla? Mager ey şu ne kariyer kusu bister dim. Misal ya kus mesela giyas maç su orçe, yu kus dim. HP ça ya akça ta samjha vaç samjhan em ispa chiye ta dil ki itminan khadri acha ibham ibham ro da ibham kaise kari dur chiye sid lagai chiye bismillah ta jidra makle na masla bech jim fuka banan ibham bech banan tum taz izdiham ya taza taza mane go ki yani vaare mamla brok kani asan misal ye de bana vas ki ak şakıs ak şu bulan ya mazidi bulan yani aysa şu mesela mazidi hizmetkar hamı imratun diyorsun bizim empatiz el kadan ya elan karan he matlab yim yim çiz sasa gasan asli te but mulaz mulazim çarata salesman çarata ya kan empatiz nafar çarata ak magat umiyat var sasan ye me şartı şuru thoymu çına kimçi vayri hanım eksi maçını agar bu akradan biag de bu kes kurdus ya mümkün de bir haber emis maşın çomut ki tersi mıca de ben nasıl tel kasını brokun anı ya dükkan dükkan çı zı nafar çı da tersi mıca şartı şöyle çı pür pür etkansı da ben çı cinayi beydi trevçi ta ki ye isi bir gıyna ayten isi ye şak gası musayrini dur mutmayın gasan hep çiğir travak aşı brokun ya maslı goma tek çe de ben yeten yeter mağamlar maşı çiğir travni ima tükte kuriyi یم درای چیر یم سیر کنه آی وات تیم کت یم بون آی وچنا منز گسان کن تری اچ چن یم کچن مشه هر کس بنی من چنا برا من کوچ کسن هر وضو کرن کوت سران کرن کوت کسن مگر یم چ نیت تھی یم کو تھا دپ اصل دپ کھ یار یل شور کھسان چنا یم ہری کن بجا یم ڈسٹرب گس یہ کوئی چ نیت بنی دی تھی یم چ پرابلم اسا یم کرن کی نہ یما کر پنی جاد دبخ اشی ہور کھسا اپ چے ضرورت یما ڈسٹر بیچارن گسا عزت گسا یما گو یما کر فاست کی قد بنیاد اس پٹھ نیخ کی تھی یلما بر نیت اس کو د بر بدی چے نہ یما چ نیت تھی یما کر فاست جو حدیث میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ لو ان خرقنا فی نصیبنا خرقا ولم نؤذ من فوقنا فَإِنْ يَتْرُكُوهُمْ وَمَا أَرَادُوا حَلَقُوا جَمِيعًا وَإِنْ أَخَذُوا عَلَىٰ اَيْدِهِمْ نَجَوْ وَنَجَوْ جَمِيعًا یہ ماں بڑی میں اکر اگر دا پوستل دا باکی آئے تری آشک خاصن تو ہور بوزو کارن تو ہور ایو اشتی ازا بے یہ ماں تی ڈسٹر بچارن یہ ماں بچا آبا کھش ایس کارا زادہ نائی کہتے ایس کلا بولے یا ایک آسا بجے آج چل مگر بنیادی نیت خراب نیت صحیح اوی چیز بنان نیت صحیح آسن چن عمل صحیح گسا نیت چ ٹھیک مگر رول چھنا بن اوتن تے بول عمل صالح کت بول بن طریقہ کار چھنا فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما اگر یمو ہر دم صاف کر چھنا اسا ہر دم دہمت پھوس کو مکو اگر یمو زاد کور گس کیا چھنا اگر یمو ون ہے اس کیا یمو پھٹنی بنی تہ چھنا تصور دا وا تا وا سب نے میں کہ پان اس بچو بیا نہ چھنا یہ بیماری اس نہ پر محل اس ہے اس کے بنا سوسائٹی کرن میں ٹھیک ہے میں چھ پان پان تھی اسلام چھ مان ہے یہ کلیئر بنا تو اس پچیم کر پوت
Bu amik mane gav ki Resulullah sen farmo ki agar ay mahirmi o tapuk yima rekliyim ki fatan da yima yed benim yedin yima faslu kor yim ki yim tapuk karan böyle tipar. Ya bir ağa gam payı sonunda misal Allah ta dinle jat aşu downtown var ya so tersi taçu gunjan abudi. Sahalab sahunu sadok tuvar ki nata sen kabar kede makat et makliye makliye. Acha Allah ta dinle jat Rabb thin mahfuz gunjan abudi imsat chana asa agar kuni makanas naar lagi. گام ول چھ وتھان یتس کالس ون نو سسٹم چھ فی الحال پاس اس کوشش کرن سارنی گام والین یت چھت اگر گھر ول دبن دبن یل سون واتی وچھ مچ آو چور باٹی مت تھئی تیار تھئی اس منج بیاک چھ ول جت تھئی تیار گو گھر ہت سور ہت باٹی پنی پنی جائے تیار یل سون وات یل توند واتی تیل ما لگن پ چور باٹی نیما یی چھران بہتر کا وس یما نسی ما چور سور باٹی تراوی کاتی بچے نہیں پان یا قسم تصور دعوت قران اس یہ ہو یا اس یار نقصان اس ونا جو نہ پانن اگو آسین نہ سچ مومن تے عمل صالح تے کرن مگر دیم چیز کی بیا اخترم چیز وتا واسو گلا یار بیا بچے کہ یشک پانن پان بچا تے اس میں اب اس سن دین اس اندر ہے خیر خی تے بیسن خاطر بیسن خاطر کہ سیدی اس مجام کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یہ شخص پنس مسلمان بھائی سند خاطر دعا منگان مگر برہ کن چھس پت یعنی بوز مصیبت من دعا پردگار امس کر سر برہ کن فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس یہ مسلمان پنس مسلمان خاطر دعا کران ام سند غیر موجودگی مز پت کن امس برہ کن ام سندس ات دعا کرنس آسان فرست ونان پروردگار یہ تمس عطا کرک تک گو یہ کا سمجھ یہ دعا اس لیے تصور دعوت اسلام اس اندر کہ یارا ملگا زمان اس الزام مال ملزم کا سنتے میں بگرک سوری ہا زمان کو خراب پتہ گئی کہ تو 50 ورین تے تجربہ مالس میں اتیا گئی ہا وقت گونس خراب ہن گو وقت خراب چھ سوئی ونا وقت اس گون کہ دوہ رات چھ برابر موسم چھ برابر تے پر تبدیلی چھ ہوئے موت ہے اچھی تے ات کین فرق فرق کیسا ہے گنی دی ان ما چھ الزام لگا ما چلا ما نہ کر جی یہ رہی اختیار زمان کو خراب مال گچھ تبدیل تم سیتے گھر گچھ تبدیل تم سیتے اسے کنسپٹ چھ دین مان ابے من رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو گے روب چھ بنان کہ انسان چھ می تکلیف وات کار ام سات زمانس بر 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 چھ بر کیا علم نی دی ام تک ان الانسان فرمان الا الذين امنوا وعملوا اچھا دا کس سو بنو بتو یہ صحیح ہے اسے عمل سوال اچھنا ادمو ما بیٹ بوٹ کنسپٹ تو لوگ دیر کو شاد مش ہا یا یہ کس بجے سے بیت کرے یہ ہو چلا کوٹ کمپیر نا کمپیر گس کر تیلش نہ چھنا سا کہلا کوٹ تے سمجھن تے کس ہاں یلی مقابل کرنا تیلش کا لوکڈ یا بوڈ نہ کیش نہ چھری کیہن مثال کا شخص بو کتے سوال گبت کیش نہ اگے شخص اس لاکھ روپے آن دے بیچ 50 ہزار زینن کچھ زیادہ نہ سکر میں سوال سمن خرچ کوتا کمش تیلی گسا ڈیسائیڈ اگر کوسی لاچک لاچی جی گسا وچ بچی نہیں کی اگر ان 50 بار سجی گسا ان شاد احساس بچن زینن چھ جاد دنیا اس منچ واری پرابلم واری لکھ زینن تہ من اسن 33 ساسن دوا لگن رت اللہ تہ چھ نہ لگا ان پچھ نہ انس اللہ تعالی سوز مت کچھ نہ سوز مت یا قسم تصور زندگی شو یہ بنی دی اوا چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمومت کہ ہے یعنی مسلمان مسلمان سم خان اس کی اس بنا السلام علیکم و برکات سے گڑ بن جس سلام دی برکات چھ گڑ بنا نہیں گڑ کیا بنا سلام دی اہم چیز انسان گیس گڑ سلامت یل سلامتی اس تیل چھ رحمت اس ماز نہ تو چھنے نسا یہ ہے کہا کہا شاکو چاہے اس پوس وائی بزنس وگا نوکر چاکر یہ چاہے کہا جنابی دی دوہو ساتھ سین گئی لگت کہا شیر پر چھونا ساتھ سین
Kaymış Rabbisin rahmet çesine yiyiz. Eğer halal ispiraz. Maka sihat süsü divan kene. O da seta rahmet çey. Maka salamet yine çey. Çene. Avlad. Kıvaysın asan yasa avladi. Yasa beyiz asan tuvar paz. Maka havaliyet ne asan? Havaliyet ne çey bana? İçe gav. Rahmet çey. Mar barka çey. Salamet yiyiz. Salamet yiyiz. Gore avuşu Resul Tümrümün ki salamet yiyiz. Gore salamet yiyiz. Adı şu rahmet asmazı. Nâtı şun rahmet asmazı. Ese gölge selamı kiyas. Ese basa avkaçı basa yirasan amdeni var ya. Mağır eş hakkın iyi amdeni var ya. Yıkarım decide iskar. Kalı uçav sayı ındırken kya çö. İkhracat kya çö. Bacan kya çö. Arama kota çö. Kya sımcın? Kınç amdeni ben kısmı şun pohonsu. Aramı şun garas. İtihadı şun garas. Sihtı şun garas. May muhabbeti şun ahlu ayalas. O emiş şer rahmet magar salameti cene salameti cene avay gasi yeles buna taqabul teli gas ko se vanu lokutya bo na te agar bi mitawa agar im te mitawa na bi yiti mitawa ni dos ko so se va da psi lokut yego bon bod ikam se tan ko so lokut bod no qabal se o şu kaşsani zindagi ma yevne te practical sones dunyas mein gasan chu دبا اس پر بچ سنان کے دعوت اس کو چ زبردست گسان کچھ گسان بھائی ان کے پران کچھ بھائی گسان چل چھ باقی چیز چھ سوشل میڈیا چھ زبردست کام کر بنی دی چھ یس مطلب اسلامی ائیڈیال اگر ممکن تو میں لفظ میں بس ٹھیک اگر پھر گسان ائیڈیال چھ تسلی دین فالاون قدر سو کیا چھ اچھ منا چھ دغیر چھ چھ بڑ دنیا چھ نہ دبان یہ انسان سے زیادہ معاملات چھ تم کہ تم اس چھ چانی زندگی تعلق آسا مثال بہ ون کہ امریکہ چھ جاپان یم لاگن پگا پن ملک بجٹ ڈسکس کر چھ نا ہے ملک اس کو تھا اچ چھ ڈیبیٹ جنا رہتا چھ نا چلن پٹھا میگزین چھ کڈا بہ کی چیز رپورٹ چھ گچھا اگر یت کا ممکن رپورٹس وغیرہ اس کرا ممکن صبح میں زندگی میں چھ نہ فائدہ دپن اگر چھ بوڑ بار اسے مسئلہ چھ دنیا اس میں بس اوقات تہ سمجھن مگر چانی زندگی سے چھ نہ تعلق ات دائرہ سمجھ گسن اسن کو ٹائم زائے گا گو ٹائم یعنی اگر کا نوجوان اس شام اس بلا از بوز خبر گٹن دون گٹن اس یہ جاپان بجٹ کو توت کی فائدہ چھ مگر اس اکثر مسلمان نوجوان یہ کرن یمن معاملات اندر کہن دخل یت آؤٹ پٹ کی چھ تچ کر جا تے قسم یہ شیش پرابلم مسلمان یو نو کیج مون میں مکات ایشنا لاکٹ ایم کھتے چنا ایشو باجے کے دائرہ آسان یت دائرہ سے چھن تعلق کہ دبا اتن قسم ٹائم ضائع کر کر ہی نہیں سکتے بڑ سن ٹائم ضائع اچھا بس اپ کا چت مسلم سی دنیا اس میں جوان دبا یہ میرا مسئلہ ہے تے سمجھن یہ میرا مسئلہ میں کیا پیسے کروں چاہے کام کریں کہ نہ اب میرا مسئلہ ہے نا یہ اس میں مسئلہ ہے ہوں بلکہ اس کام کریں مگر اس مسئلہ کو گڈ کام کرنے بروٹ وچن کہ میں کچھ رول ادا کر سکتا ہوں کہ نہیں مثال بہت سوانا کہ مسئلہ فلسطین چھ مسلمان میں مسئلہ اٹھ پر غلط اس سے کہ ایمان کا مسئلہ چھ قبل مسئلہ چھ مسلمان قبل اول وہ یہ چھ مسلمان اس مسئلہ شام زن بہن سوں نوجوان جناب علی ڈیلی زز گڈ خبر بوز مسئلہ فلسطین کو تھوت تو سمجھن ہے مسئلہ یہ فلسطینی قیادت اس کا سوئی اختلاف تسائی کی پڑھ کرو دور یہ چھو بھائی ڈیبیٹ گسا یہ میں تو اچھا تو اسی جواب لاب ساس اور اچھے با آسان تم چھو بڑ مادر مسلمان ہے منشو دنیا اس پر زبردست نظر کیوں نظر چھو کرن ٹائم چھو کرن زائی مطلب ایم ایم دعا دعا حقس کر دعا حقس کر میں ڈسکس کر رکھتے ڈیلی پریس میٹنگ میں تو خود بچھو تو دیوائی میں تہ سمجھ لوکن مس گائڈ تہ بازی گسان تہ سمجھ اج باسا یہو چھ اصل تبلیغ اس یم پنن مسل تم نے ڈسکس گسان مسجد من چھ بازی سو معاملہ آسا خطیب ڈسکس کران جناب علی ممکن سو آس میون معاملہ بازی نہ آس بازی آس مگر ان تقریر تل چھ نیران وید یہ کرے می زنیا بغیر دعا کرے باقی چھ اس ٹھیک مر چھ سور لیکچر می اتھ کھوان پر دعا سان یہو ونا اگر انسان سانی مگر یہ چھ ماحول بنیو دپان یہ خطیب ہے واز کیا چھ پڑھا ہے زبردست تبلیغ
یو خیار نو جوان جو کیار کو سور چ جمعہ د جمعہ گس یمن کر تربیت دنیا کو تو برباد کی پوجو دوگ د نو جوان گسان یہ گنٹ تل فوج تل یمن سے تا چک سو کران سو یم تک وائلنس کران بیان زن موچاو کی پانسان وریت اگر یو ہے واس برخ چ اتس پر چن کو بلا وجہ اخ دیر اس مزگس تو ہند اسن کیازی یہ چ چون معاملہ مگر چ اس اتس پر چن نہیں نہیں کرو ٹائم زایا یہ بنا بہت تعیت نوجوان پنہ زندگی من گس اونا میں ٹارگیٹ جو آسان بنیادی اچیو کرنا خطرہ یہ گس گڈ حد کر میں کیا کر بس آپ کا سانی زندگی من جو خاص دعوا اس فیلڈ چھنا تاس من جو واری گس یعنی بال فاش دیگر اگر تو سخت گس نہ ممبر چھ غلط استعمال گس بال فاش دیگر ون بہ مسجد چھ روپے ز کرور لگ تا چھ سمجھوان مسجد ژور چھ بروٹھ ہا چھ پہر مسجد اس بزرگ ون آج ماشاء اللہ مسجد حساج بشا لوک پوز یہ رز کا علاقہ بوڑھ بار چور پانچ چھ تم زو ترے مسجد بنائے ام پہ جناب علی مولوی صاحب یہ مسجد کیا بنا ایمان گھ بچ علاقہ گھ تربیت گھا صحیح یہ کنسپٹ نا بنیا تو مسلمان گھس مسلمان روز ام سن کردار گھس بڑھ یعنی مولوی صاحب ممبرس پہ کھسان یہ بہت کیا پران بس آ بازی یت مز وی اگر نیک نیچان سہ یت دس پہ ڈسکس کر مختلف تھوڑا بہت امی آئی بنی مت یعنی یہ پران گے پران ہمس مولویس خلاف سہ بیا مسجد مولوی اچھا گا خوش دیا مولوی صاحب آج تور فکر مولوی صاحب ہم چالاک تم دیا مولوی صاحب نئی جمعہ پتس تھی پہ یل مول ترسنا پران تھی پی زین ہمس پانچ ہاتھ امس محبت کر زیادہ نا اوتان نارمل مولوی صاحب ہے یہ ہمیں دان جواب امس محبت امس فائدہ امس سیٹ گھان کنفرم ام سن امس کس کر لکن ہند جذبہ تل بزرگ ونس پہ دے مولوی صاحب ان بچن کر تربیت کیا کران سہ پران مگر تلس مین وس تھی نا جواب دا یہ یل ثور مسجد نا علاقہ منہ اکس خلاف یہ ثور مولوی زینت یہ گیا خرت جمعہ دہ یون تربیت گھ ایمان بچ اخلاق ونو حالات ونکس دپو ات کیا گھن مگر یہ دائرس مزے اسے یہ تباہی ہند اخ چیز اخ وتواس بالحق گا مگر یہ دائرات مز اچھا بیاکھ ون لکٹ دائر کس و یہ لکٹ دائر یہ گیا یہ دائر اس میان زندگی سے تعلق تھا اور میں اپنا رول ادا کر سکتا یہ لکٹ مےڑ ام سی مے گھ بڑ کانفرنس آئی بی گھ سو چینل آس میں شہرت جانا یہ ہمارا کام نہیں ہے بنیادی یہ لکٹ اس پہ دائرس مجھ روز اس ویر کتے انقلاب ہپر کت گھ معاشرے وہ بھی ہو جائے گا مگر بنیادی چیز اس لکٹ گام کرو اتنی شروع یہ لکٹ گام امیک معنی گو یہ دائر اس یہ دائر لکٹ یہ دائر مگر مے ہت اگر وچ ات دائرس خصوصیت اگر ات دائرس مجھ کامیاب ات مجھ ہوں کامیاب گھت تاز مس انرجی پن یہ حویت گھنے امیک معنی گو محل گھر پنچایا ہاتھ ام پہ لکٹ درسگاہ کھولا مسجد دپان ات ہسا گھر سپیچ جمعہ دہ گھن اس مے یہ تربیت مے کر مگر یہ کتنے کر سٹاٹ مے دب پور ڈسٹرک بڈگمس کیا گھر مے دب ہے نا یت کیا نا بگرس کیا گھس مے کر لکٹس دائرم سی ات خصوصیت یم سات یہ لکٹ دائر ہاوی گوکھ نا یت گئی نا کم بیا گام وول ون یہ بگری کھو کور ماشاء اللہ گو امیک ون گو یہ دائر از آلریڈی یت وز پتہ یس پانے مگر مسلس وسان پہ بنیادی دوا کنسپٹ نا یہ خراب یہ غلط اگر پنہ جائیں لکچہ لیول پہ کم کرو یہ سیاست اتنے پہ تم گھر رائے سر سیاست یہ سا یہ باقی ایکٹیوٹیز یہ سا یہ اسلامی معاشرے باقی چیز تم اتنے پہ اس بیسک لکٹس دائرس مجھے یہ کران پہ وسان اور نہ پہ ہوت مز کامیاب نہ اندر کن کامیاب اگر فیصلہ کر محل ول یہ بگور گھر پنچایا ہاتھ بہ سا کر اتن شرین پہ لکٹ درسگاہ کھول مسجد زچ اتک تصور دعوت کر بہ قائم
مے کتن کر کم لکٹس دایرس یہ ہائی دایری بھائی اس اسو آر ڈی دایرس یا ایک اسو مجھ آر ڈی اسو دایرس مگر یہ ہم کرنے کے لیے تیار نہیں ہے انشاءاللہ کچھ لگو مولوی صاحب سن یڈی وان نہ ایمز کے شہرت دیواس اور اوی چھ یتی یہ ونو بہ ونکن کشیر مز 50 وری بروٹ یا 30 وری بروٹ یا اگر تو 20 وری بروٹ ونیو یتی سے دار لولو والو رم خاص مسجد کستانی اس ساد ان کے کدی دار لولو گھر پت گھر پوس کو دیوان کوش یہ وری رسکا اڑن دار لولو من لو کرور بو دوپ لو کو دیت پوس یہ اچھی بات نے کوشش کو مس مچ خور مفتی کتہ چھ تہ مسئلہ نسا کہ یہ نیو دے لاکٹ باکو نقش کز پرابلم چھ اچھنا بنیا دی چھنا مولوی صاحب یا چاہے انتظام یا آسی یا کان تہ ارگنائزیشن آسی اچھنا سا لکتن ماہرن پہ کام کرن کیا بڑ بار کانفرنس تہ کانفرنس چھ سو کن سات کر کانفرنس کو گو دے کھڑی استما وریس مزن پوری استما ایم سے چھ گسان ایم سے چھ محلس میں انتظامیہ آسان اے چھ سی زجال سکنا وریس پتہ پھلن مولوی صاحب آسان لوک چھ آسان مسجد میں پتہ کیا گو وریس مس کر اجتماع دین چھ ونی تو تہ کیا جام وریس کم ایم سے گسخ نہ شو اخبار نیر ہن مگر یس کو یس اس کو محل کر خوشک سے خیانت کر خوشک سے ان میں غلط مطلب نہیں خیانت میں نہیں دو نوز بلا پگا کر کا استعمال تو چھ خیانت کر نہیں مطلب اش کی تو کر اکھ دعوا کنسپٹ اسلام میں بیاخ اظہار دعوا اظہار اظہار دعوا کو کچھ سا کانفرنس بنا ہوا اس نے اگدا سے کیجا کانفرنس پتون ایک بیچار پنج سات دریا مولوی صاحب سے پوچھ تقریبا کو اکھ لچھ روپے پر زائے سمجھا تو کیا ونن تم سو سے نیر زبان بیچار مس مکھ کاٹ فن سے زبردست صحیح ونی تے یا پتہ میں بوس علاقہ من نہ سٹڈی سینٹر کا نہ درسگاہ کی کیوں کر جو ورس میں بنو سے کان پر روپے لاس لوگ پتہ کر زائی تی چھ گسان پت انسان یہ لکچ لیول پر کام کرے محلس میں درسگاہ سور نوجوان ام پتہ بچ ہاتھ شامس یوان درسگاہ میں یہ پتہ اگر یہ درسگاہ سور رلا وقت کن سادن اجتماع کر تو چھ ٹھیک نہ دل بنی دی کام گسان چھ تو جو کھڑے ہیں امو جمن کے پتہ یہ مان ہے ماشا اجتماع اسی بڑا کامیاب ایم منے کو چنگ سیٹ سو ریزرو چ کھٹا ہی نوت کوئی چھنا سو گو صدر برابر چ کامیاب اجتماع گو چھنا تصور دعوت بنی ہے یا پیسہ بہت خرچ ہو رہا ہے لوکن چھ جذبات مگر یہ چھ استعمال صحیح پٹی گسا یہ چھ انرجی زائی گسا بے چھ سو خلی اکھ چھ زائی گسا کن ساتن دبا زائی گو پچ افسوس گسا چھنا کن سات چھ کانہ چیز گسا زائی پتہ چھ گسا ات مچ کھور کھور گو دوبارہ دمن زائی گس نہ یم زائی کر ہے یارا کیا گوی زائی مگر خوش زائی گسا ات مچ لو خوش چھن پائی سمجھ ون کی تھو زائی گسا ایم شل پر سانتی کن اس چھ خوش ترا سمجھن حضرت عمر رضی اللہ عنہ میں خیال آیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے کہا صحیح تم جو فرمایا کہ لیس العاقل الذي يعلم الخير من الشر وانما العاقل الذي يعلم خير الخير من الشر الشر حضرت عمر رسول زبردست کلام یہ تو نہیں تھا مطلب معاش کے نفس پر نظر تھا ابن قایم نے کہا کہ ایت یہ تھی کلام اللہ نے کہ ابن عمر ابن خطاب کا زبردست سیاست چھ اس میں جانا ویسے مت پر تم رول اس دنیا اس پر ایک پرسنلٹی چھنا آسان رب سن توفیق ایمان مگر خوشیری چھنا لیڈر اس تم چھ ون مکی دم ہے لیس العاقل الذي يعلم الخير من الشر تہہ مت نسا چھ عقل مند سو انسان کی یمس شرست خرست فرق کرن یہ نسا چھ عقل مند نشین تجا سمجھ یہ چھ جانور آسان یہ چھ پکان بچ یہ گڑ یوان یہ پھرم یو کن چھ نہ یہ جان یہ چھ اس جلد گسا کون کون انسان سے گسا تم لحاظ گسا انسان کو ایم جانور سی پا گڑ ائی اور میں پچا پر گسا بٹ مالن بسو تو تات مشن کن ساتن پکا اڑس پاگل اللہ تعالی دین نجار رب تھن محفوظ چھ نہ پت ونی کند ہے مسا گئی وہ وری بچھان ان وہن ونی کیا گونس پاگل ایکسیڈنٹ تتے یس گاڑی پکان چھ کو ایم گونی اس پاگل اس چھ ربن اک انرجی اک تھمس کی ایم ایکسیڈنٹ ہکن گژھ ایم چھ تران فکری ہے گڑی بکر کراس اس پاگل اس جنا سچن عقل مندی نشانی بنیادی کہ انسان کر خیر است یہ چھ نہ ایک جانور
عمر ابن الخطاب چھو ونا ما انما العاقل الذي يعلم الخير الخير والشر الشر تہ من گو عقل من سوی یمس ذکر اسن روکن گز ذکر امیش چایس دو میں سے ایک لے لو دن میں یہ کا خیر اس کے سوا یت مس فائدہ زیادہ اس اتے نانی کے چھ وات ذکر چھ مگر تہ چھ امام ان یارا چھ تارن مگر تہ چھ اکی وات زد موین سکوس واخ کرک یت مس زیادہ اتین عقل مندی پت ننی چھ پن زندگی مس کہ مے کس وات اس اختیار اتین عقل نہ تہ چھ شر شر چھ چھ ز شر بروک دنیا اس مچھ پرابلم گسا انسان تہ از من بروک چھ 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 چوائس تہ اخ شر اخ لینا آگا بنا سا نمی نشان مگر چھ چھ چوائس سو چھ کنی مشکل اس پھسوم چھ چھ وات ز یت مچھ شر یت مچھ شر لیکن آپ کو ایک شر اختیار کرنا ہے عقل مندی کیا چھ یت مچھ زیادہ نقصان اس کم نقصان اس یت مچھ کم نقصان اس تیلی نہیں عقل مندی اسے اصل تصور حیات چھ یوہے لیکن سون انرجی چھ گسان زائی سون انرجی چھ گسان مگر تیت پوٹھے نیت پوٹھے اس خوش چھ آگو نا اسے اسے افسوس نا اسے خوش اسے دار العلوم کے نیت کا سرسان چھ اس کا جا خوش مسجد کا سر تعمیر گسان کرور بود چھ نا خوش حالا یہ اسے بنیادی کنسپٹ چھنے غلط نوزی بلا انتو غلط معنی نہیں مگر آوٹ پھوٹ کیا چھائیں یہ مفتی عید اسما لڑائی دو کھو دو وتھ یہ ماس تقسیم گسان یہ نوجوان من اسلام نفرت دو کھو گسان اور مفتی دا مفتی فلان دپان سہر دہ یار یہ سرٹیفکیٹ ٹھیک بگر ٹھیک کر پن دعوت تبلیغ غلطی دن نشانی ٹھیک ناو ہین ٹھیک سہ دراصل پن کرسی کھلائے ہو باقی کہین مقصد دعوا کینسل کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان یہ نہ غلطی وچھن بازار اس پتہ اس نمبر اس پہ فرمان ما بال قوم فعلوا قذا وقذا تم لوکن کیا گو نا وس ہے میں اسے نے تصور میں اسے وچھت پٹ ہے لوک شیت پٹ کر لوک شیت یت پٹ کر از یمولے سب سے یاد یہ تن نا بھی ہے تن سوال بے من استی ین من شریعت کپت تو بنات پاسک جس نے سوال گو امیک مانے گو یہ ساری انرجی سے ضائع گسان پونسہ تہ خوش مگر دار العلوم بنا خوش مسجد بنے روپیے کرور جور لگس محل والے پینلنگ کچس کر گو یہ سہ ضیا یت مز خوش تو اس تہ اصل چیز اس کہ اس گوس یہ سمجھ کہ اگر اس سرمایہ لاگان چھت ملتس مز یم رسن کامین کہ نتیج کیا یہ کہ مولوی صاحب فیصلہ کیا نہ کرن اسلامی تنظیم فیصلہ تو ہے قاسم جی یہ ہمیں کہنا اس بنا تمام یعنی دار العلوم ایک مقصد ہے کیا میں پیسہ کو دیتا ہوں لیکن یہ چھنم تھی کہ اس سے خوش پیش اڑ دبا ہے تو مس میں زکات دی وجہ سے یہ چیز تھا یا مس زمین اچھا بیا کا یہ تم سے دل ہے بنس دماغ سے میں لگ نہیں تو یہ زکات مال تھی یل تو بن چیز تھی کیا جس یہ چیز تھی کسر تہ سمجھ ہے وانا ہے سو امس دیار برادری مو چھو امس 10 ساس بہ امس دیما تا اس کر بات اس یہ بان سے کرنا من یار برادری بھی زکات چین کو گئی یا چیز یا سسٹم اس پٹن سو پان متفق ہو بنی سے اس خرابی کو نمان اس تے چھو بتا واسو شریعت چھو بنی دی اچھا حق چھ وصیت ہمیں دوسروں کو بھی بچانا ہے یہ کا سمجھ یت مجھے کیا نقطہ مگر تھاؤ اتی وہ نہ بتائے مزے پہ میں اخ نقطہ کیا ہے چلو بیا اخ نقطہ پر تہ مزہ بسم اللہ و تواصل بسم اللہ حق چ وسیت نہ دعوت تبلیغ مگر اخ کر خالق کائناتن من ہے نقصان مز نہ رکھ اگ ایمان عمل صالح دعوت حق سورم گو صبر کیا یہ ضروری تاس میں اب ائی چھ بولے تے اک کتھا کر ائی چھ بگری ٹھیک چھا میں چھ کسو بڑ گوں ٹھیک چھا یہ چھ واجہ سل سر ٹھیک اچھن کھوڑ بول وگر کی تی چھ ونے بیا اش یا پے نسان تو سمجھن اچھ سڑک سن اچھ مغرب تہ ترایت وارانی وطن سڑک اس کا پے پکو کپر پکو غلط غلط چچے گوڑ ونن کی وات کپر چھ گسان ما کرک سے ڈیسائیڈ
چشنا گاسن کن جائے سڑک زرا سی اپوی دد پر ٹھیک سو خاص کر سری نگر اپوی اچھ گاسن تپری اصل وقت ہن مقصد چھن مشکلات کتن اصل چیز چھ یس منزل مقصود اس وقت اگر سڑک ٹھیک آسی آرام دہ آسی مگر منزل مقصود اس وقت نہ سگے رانگ روڈ گو سوی تصور ما چھ یہ سڑک اوی چھ یہ دعوت دین چھ نا یہ چھ نہ کبیر کی اد گسن مولوی صاحب یلی پتان دس پتنی رس نبر تعلق کہتا السلام علیکم پت لگن واو مال یہ چھ نہ سو دین آسانی اچھ تصور اگر تی تہ لوک عزت تہ کرن گناہ چھ نہ کیا پر اس بنیادی دعوت تصور چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ سہ گو جناب علی پیغمبر گو تائب تہ سگا کین تہ تازم چھن اچھن ضروری ہوئی چیز آسن وا مال یز ما چلن مگر یہ چھ وا مال کسے بجا دی مولی ون یوت عزت از کے زور اس تو چھن زہ اس مت حقیقت مگر یہ تہ دعوا بے برکت دی تیز چھن زہ اس مس نتی چھ کی اچھ کران جناب علی سیز سال کو اچھ تازم پت گس کو دی اچھ آرام دی بنی اسی پانہ تصور گسان چھ کئی مجدا یش سی İşte yeni maksad es vaat namun şu maksad es mızgacın tasavvur banun ki Cenab-ı Ali ayetesin aram asır şey at. Ya sizi sadak. İşin zoruri. Peygamber sin zindagi çıvanan ki at müşkila zoruri. Salah salah. Ama işte işin Allah talan çok nizam es pek tomut rahm kurum. Kalk ki kain at prisne es paga hedayet es mutelik lukun kıytan koy hedayet. Yi prisne es ki. Prisne? نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میں آئے باز پیغمبر ہاونا تم کر اس عمر دعوت تبلیغ کم ایمان ان کو زنتا نہ فرمایا پانچ او شی راحت چھ دیس میں زامت پانچ شی شی سات باز پیغمبرم سے گوم ملاقات تم ارمت اکی دو نفر ایمان تم تم شی پیغمبر تم کر دعوت تبلیغ ایمان ان کو شی یہ کا سمجھ تم گیا ناکام تھے مشن چھ اسلام اس منچ نیم سسٹم تے اسو مجھے اوی پرسن اللہ تعالی پاگن پیغمبرن تے نہ پرس اسی اگر تو دعوت اسو کران یو نظم اسو چلاون یہ اسو کران تے اسو مجھے ایمان کتا ون یہ پرسن اللہ تعالی ہدایت کے مساچ جن پیغمبرن تے پاگا پرس از چیز دعوت اس متعلق دعوت تبلیغ کو تھا پن علم استطاعت مطابق کنے بے کوتا صحیح طریقے کنے بعض دعوت تبلیغ انسان کران طریق چون صحیح آسان اوشا بل حکمت وال حکمت اسے چون آق یعنی یل دعوت دیکھ ساگس انفارمیشن چون کے صحیح آسان اوشا بنا دین چاہ چون قال اللہ قال رسول اللہ انفارمیشن یل سے لوکن تائم واتنا وقت دین اس کا قاتل واتنا وقت یہ گا چون صحیح آسان آت پر بچھ اللہ چاہ اگر نہیں صحیح آسان اور ایم پتا طریقہ دعوت کے صحیح آسان تاسمن بس اوقات انسان حق اتمنن اور ون نقطہ دی کچھ نسان یہ نقصان بہت تمام اچھا یہ چیزیں عام چھ امن و تواصو بے صبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیا چھ سورم خصوصیت من یم نقصان من نیران چھ بنی دی تم چھ پتہ مش نس پر صبر کرن چھ مش چھ نا اچھا علماء چھ ونا صبر تری قسم قسم تری قسم اچھا سائیں زندگی مجھ عام تصور ہے کہ اگر کس بر بال بون تو کر سب چلا میں صاحب بات کر مہار اس مقال پتہ اس کر پن کام صبر یہ چھ ٹھیک مگر علماء چھ منا صبر اس کس قسم چھ صبر اس اس تک قسم سمجھ جے پتہ جے زندگی میں زبردست پٹھیا صبر اس چھ اچھے سنن الصبر على طاعة الله كا تصور الدعوة تصور صبر اسمه دعوة اسمه صبر تصور ساق على طاعة الله يربط اسمونا كا وتواصل بالحق قوم بات لوكان سيدهم قال شو شيء إلا الذين آمنوا وعملوا قال كذا بان بان بيرفكت صبر اسمه تلقي شو علماء ونان كا سوشنا إيمان اسمه عمل صالح كران عرب سن اطاعت كران تنسو فرمان بردنی كران یہ چھ بازار کھود صبر یہ چھ بازار کھود صبر تہ کیا انسان چھ آسان باز صحیح ٹریکس پٹھ باز چھ آسان صحیح ٹریکس رب سن اطاعت کران امس یمن شیطان امس نہ پٹھ پٹھ بون بولت نماز پڑھن تہ
Ama kuşu para namazı mı kız mıyına kız? Çene mi? Go, asıl tiyesi yüzyı itaat aspet atpeti kontinuiti havi. Ya sa şu sabır bazar kod. Go, yi sabır şu mesaj gör bini edi taluk tamam. Şu kapan sabır kinle. Bayağı da bayağı vaat ne izzet takma sabır kalı şu treyim çiz. Bini edi yüzyı tasavvur et. Sabır şuna İslam'a dedim. Sugav ki çeşe kontinuiti atı iman aspet havi. Amini bertin. Agar tu sahih bert takan çok çeşini patli bert bunu basın. Şeytan şu ne diyemem. Go, amik mani ko çahsa ho sabır. Rab sizi itaat aspet. İşte bazar ko çeyni zatı sıkıntı. Bak şimdi benim as-sabru an masiyeti Allah. Kaç şimdi benim? As-sabru an masiyeti Allah. Allah Teala sizin nafarmayını nişi sabır kar. Taşa samaj mı? Yine çoşu gönham niş bacan. Çeşi çağrısı meyalan, suud kenuk, haram kenuk, dok dünuk, pan biznes bırrağım. Mer karan çıkın. Atır kontinuiti şu sabır. Yetine bu bazı ettiği gasan. İnsan asam zar ayıs bu khan dairinde az dohay osuk şikasla kay. Sunma. Yigo ipitir bu, yigo hamsa. Rahat ayı osuk ki çayını kod nak kay bil pormu çün çayını kod suvar kalhas kamı vücu kod bu ot. Taşa sen vücu yigo kod bu ot ne kya gav? So asan sağ haram kemanda ama aç aç bini na kyun haram. Ma çay çay halal kod bu nakas. İç o asan parti beli bu on. Ya ka samjha asabr an masiyati Allah isi rab se nafarmani ni bachun chuna atmos continuity ha isi na ta atun anda pas bitki isi atun kanat kan yewan pan se yeshya ta be bokut mi halal zion ni chama suj ima bano karbar ma kat khud me ti mishun khon kyo pan ta ko isi ma at itaat as pe masiyat as ma bachnas ma sabr hawan is track pe ta bon wis Hora amari ise acık Siri Nagar mission payta ise ye chashi gasan magar yishi gam shar mein shi kata Siri Nagar ji gasan bizat achi sonchan ise ye bachche chhanan nika yaar ladkar an pach tach muji mer kas magar so muji mer kas to hai te magar soin por such business tach su mafia su ji mafia tach tim chi tiz galat information baje dewa te muji mer te as mein ladku ni kuni asa tim ahlul asa banamot Vari hatıbı hızı da talak gayı temsi tem. İnformasyon yaz gala. Bahar Alman açı taçıvan kod garzi. Taçıvan an adaz mazimiyer sab lırka uçtan can bahamat. Dindar asıl şerif gaç asıl. Maşa yedin. Dindar şerif yedin gönüne. Patçı zaman da masaya lırka uçşi var zabarız. Rabbiz bu sastan kan yaman hakka halal kıvaytın. Yine deli et kıvaytın falan cahit şu kıvam karın. Namaz bağız falan. Bu sast kakir. Onun sasını kya kere. Ya bandıyı buçmay. Pat yedi o kuşu bakan pat yuma bi. Az haysa. Bir aklın kuşu. Ma ziyana şu panda haysa. Kız. Ma da panza şu sana kere. Tehya kası mıcı? Ziyana ne kadar şey? Sana ne kadar kere? Yi kapır ya. Pastır kapır bari ya. Saçak var haram. Şeyler kuşu zabardas. Kata ya da. İşi gamın mı zikas hamı geçer? Koy net kun deriye kaç nari zekte diyen kayıt filmi Agnet kadı akhlak kırdı, kirdar kırdı. Madem badnamı zaman az lırk. Hem işi galat ilzam atı. Agar gırdıya bırdıya khasıda banata mı kek o? Lırk asa yutu. Tak çağırız. Paçı zaman ne kaçtı? Agar evin mahalı ve reject karan ne? Verin dağın. Ya yara çayışı buru kurmu da ek saatin. Koy emek mani koy emtis maaşın dedi Yeni gam vel dinasını deşi kofir emis ma banyo dahan veli nikoy. Kaç peten emsi galti katamat? Karmat. Amek mane ko yaman mahal valiyan samuj ya yara emsa banyo dahan veli pate. Ya ko sadji vor vinna chuni nika banal. Emsa jo luka masa. Lekin isis khushi san nikaran chuna hai valsa. Ladka go se lunch bad bulbul cha mane. Isi dohai bulbul hai raza emsi vaht gasa. Sabra mesitillah yeli haram kanı kadı. Amek mane ko na yikori moch fana yelir kuşu asal. Taşa bayi kaf kuvası çıkaran, da bana çünkü miyin kuvar gasi ayeti sattal, aynı kumaniye go, imiş umri haram kıyor. Ne diyor çınan suyu? Kim beş yüz kiyen? Ne işe rivaz gasan? Devan tuşa yiyecek. Açı Allah tala barman, hey neza, vata vasav, sabır. Eta atas per sabır, masiyat as nişi bacın as per sabır. İmçe zı sabır. Patçı treyim sabır, yüz umumun izciskas karan çı, suko treyim, as sabru ala akdari Allah. Allah Teala siz takdir Rabbin şuna bana umut atması müşkilat siyatik muamelat gatsan biznes noksan gatsan demiz gatsan ya ka taklif tu batman şu mu gatsan mesna sabır
اصل صبر کالٹی چھ انسان پن ذات اس مز پید کر تیا کا سمجھن تو ام پتہ یمس یم ز کالٹی آسن نا یہ چھ ہکان پتہ دنیا کے باقی امتحان تہ آسانی سان پار کر سو گو اقدار اللہ اسے یس یتن میں دمی چھ نا گسان یہ اطاعت رب سے تراوان تہ یہ کری پتہ یت تہ سم امش بتے ڈالان یس یتن اسا یہ اوڑ گسان چھ نا یہ ختم گسان İse yese sabır şu ala akdarıyla işi yimo dayı çizisi bine değil insan sıfırdı ki sen abbe apne hal par nazar akko. Bismillahirrahmanirrahim. Vel asr innel insana lefî khusr. İlla lezine amanu ve amilu salihat ve tavasu bil haqqi ve tavasu bil sabır. Agar tak 5 minit mi diyeyim ne bakar o tahsiz bir 5 minit kaat. Kur'an-ı Şerif'e kaç mobil asmış. Kuru sure ankabut. Ak laksas vano fe lazzeti Kur'an asmatilik ak. Bismillah. Sure ankabut. So what's about tan? Kul was? Sure ankabut. Gay emis Kur'an vatan çu super gol nikay. Yutrak. Ve hum la yuftan. Yuftanun. Ve laqad fatanna allazina min qablihim fala ya'lamanna Allahu allazina sadaku wa la ya'lamanna al-qadibin. Ama ben kesin ya tabi Kur'an-ı Mecid'in işi var hem can vakat repeat karan. Kur'an-ı Mecid'in bagayri maksat repeat karan. Mesela Hazreti Musa'sın kısı katın cahaya var hem cahaya. Hazreti Nuh'sun. İkaz ne samcun ki Kur'an-ı Mecid'in bahisi atçı bünyedi panun panun mazmur. Naçini repeat gasan. Ya da isam. Uçuma. Allah Teala şu parmağın sure anıkobut asmur. Zayik perim parmağın. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون يا صحاب ني مانتن سات بنا يا رسول الله لوكا يعني صحابو چا يي سمجمت اسيو تراون اس پرسن كهن تي كاج اس پر لا اله الا الله اسين ازمش كرن كه نا ازمش گت اچھا رب چمن نظام کائنات پنن بنن ولقد فتن الذين من قبلهم يا رسول الله تهي بروت يي مؤمن سنا اسي تيم تي ازمش Aslında tim diye yapar yalan. Fala yalaman Allahu lazina sadaku ve la yalaman al kazibin. İşte Allah Teala kahvet. Kiçe bunun. Rabban ki ah kahvet lagamız ki yeman iman çına zaban te yeman dil sweet. Yani pozit imanat apozit. Yeman ki evi sweet falan karar. İka deni ilis azmi şeman. Ya zaaye kerim samjayev ki sure ankabutuk mazmunç azmi. سورہ انکبوت مضمون کیا چھ اسے اس سورہ مبارک سے اندر پتہ تذکر گومت انسان اس کت پٹ دنیا اس آزمائش کون ساتھ اگر درسن سلسلہ کریو نا کس مولوی صاحب سمجھ جو اس تفسیر پر نظر ہے جیسے اس پڑھنا سورہ انکبوت کیا ایمک مضمون کیا چھ انسان اس کت پٹ چھ آزمائش اچھا اک آزمائش منو ون انکن چھ اس مضمون سے تعلق تھا انسان چھ زندگی مز وقت جاز گش گس کیا وقت چھ نہ عربی بل الافتتان بالزمن وقت جاز میں تو مثال کے طور بش دعوت تبلیغ کرن چھ نہ یہ ماش ضروری پر پیغمبر ایڈن پیغمبر اون نہ کوشی مان چھ نہ کلیئر پوزیشن پائے یلے گھر شوش کرا مانس بویس ہمسایس ماستر ماتا مان یل دای چولڈ بنا دبا حسن کو بلائے تاسمسن دہیلہ جاوون تے قسمل انہ بوچھو یہ سمجھان کہ میمن چور لٹ یمن کو ہدایت بو مخلوق اس مخلوق اسی سے ٹریک پر بون وتھک نا یو چے شیطان میں بول پن فریز نہ سنا بول تو فریز نہ سے کیا شی اس جن ہدایت دوں چے چے پن کنٹینیو تھاون تاس آیا قسم تاس وری داو چھ بنی دی یو اچ مکلاوان پان تاسمه ها ومودس نا سوئلٹ وانن مانے گاو نہ چھ پنن بہتر وقت وشن تم سات کات پنن
یہ دعوت واتنا پیغمبرن مون نکی ہے میں مکلیو پنن کن میں مونی میں دہن بری گو یہ سی وقت چ آزمائش دعوت کس میدان اس میں زبردست آزمائش سورہ انکبوت اس میں آزمائش ونی چھ میں آمز تی من مچ اخ آزمائش کوس وقت چ آزمائش کری سو آی نہ مصدا اللہ تعالی فرماون کڑوس آی نمبر 14 ولقد ارسلنا نوح الى قومه فلبس فيهم الف سنه الا 50 عاما فاخذهم الطوفان وهم ظالمون فانجيناه واصحاب السفينه وجعلناها ايه للعالمين سوره حضرت نوح متعلق کس آیتن ز ام پچھ حضرت ابراہیم مکلو آیت سمجھ قران چھ ریپیٹ بلا وجہ کرن گو یت کم سے واقعہ آماز باگن حضرت نوح سن کس آیہ کریم اگر کنترہ میں سے بارے میں گسی تا چھو سورہ نوح مکمل حضرت نوح اس پیٹھ پورا سورہ مبارک یتن کس آیہ کریم چھ یہ چھ امی موجبن تہ کیا یس مضمون چھنا یت آزمائش متعلق قران چھ اک آزمائش ونی کہ انسان چھ وقت چ آزمائش گسان ام پچھ سارا دل کران سنک بلا دیشا ونا سنک بلا دایلٹ ول مکھ یل یہ سنک بلا اسن دماغ اس میں امک معنی گو ژے خورت ژے گوی پان امس گو یہ چھ بنی دی آزمائش تا آزمائش یہ چھ بنی دی آزمائش چھ دبا مے بول فرض نہ کہ ژو شیطان بدل پد کای بدن تا سنک بلا جو دل سے بلا تے نہیں بلا بنی دی چھ ہمن نہ اچھا ونی ام سات انسان اس نہ قران اس میں سمجھاؤ اللہ تعالیٰ نے حضرت نوح سے واقعہ ایت وقت تے کہتے ہیں سارے نہ بچتا ملن پر سے یار سوچو بنا میں من دون بری نے بری اس تے چھ پیغمبر اس پر جو چل کہتے پیغمبر تے میں چھ قسم سا یہ ائی کریم سن بس ائی کریم اللہ تعالیٰ فرمایا اللہ تعالیٰ فرمان کہ ولقد ارسلنا نوحا الى قومه ہم نے نوح علیہ الصلوۃ والسلام کو اپنی قوم کی طرح یہ نقطہ قرآن چلو یہ ون اضافی عموماً قرآن مجید پیغمبر ذکر کران چھو سو چھو آسن قوم ہاں و اذ قال موسی لقومه ولقد بعثنا یا اتبعن و الى عاد صمودا اخاهم صالحا و الى عاد اخاهم هودا و الى مدين اخاهم شعيبا ان قوم تو پیغمبر سن تذکر قوم کو تذکر سو الا رسول اللہ تے کہتا چھ وما ارسلناک شن عربن خاطر کی تے اسو مر قوم چھ اس زلنا ذکر و ان له لا حفظ اللہ تعالی فرمان میں عطا کر ہم نے نوح علیہ الصلوۃ والسلام کو اس کی قوم کی طرف بھیجا اور اس نے 950 سال ٹھہرا رہا نبی سے میں ٹھہرا رہا اپنی قوم میں فاقدهم الطوفان وهم ظالمون پیغمبر اس گلو تو کی تے سویت اس مجھے اخر اللہ تعالی کے تم گھر ختم مگر پیغمبر ون کے ساتھ نہ وشت ون 50 بری سن بلا اللہ تعالی فرمان ہاں وہ کیا فائدہ اسی اگر نہ قوم سے دیتی میں من اگس سن انفارمیشن سے یاسن بیگس طریقہ کار اشن من منن ہے لوکن گن ہدایت وہ ہمارا کام نہیں ہے الا یم اللہ تعالی ڈباو نیم اس تم ڈبوئی چھنا حضرت نوح کتن مریم چھ کر سارے نو ساری کو زبردست یعنی تو ونی کہ قران مجید چ زبردست ایگزامپل دین دس مس کہ وقت آزمائش کت پچھ انسان اس تم گئے طوفان اس مسن اللہ تعالی فان جینا و اصحاب السفینہ اخ بہت فائدہ کہ بابا چوس نہ پیغمبر بچو نہ نہ ہم کے اصحاب السفینہ دی بچے نہ وجعلنا ایت للعالمین اس تے زندگی میں سیاد تھاونی کے مایوس گس انسان گسن یہ ہمارا کام نہیں ہے ہدایت اچھ بہتر طریق دعوت دی اور صحیح دعوت دی تو نتیج کم استان یہ میں ہدایت اس سو انی تو فائدہ چھ پان سے یم حضرت نوح سے بچے یمن ہدایت اس تم گسن نا اس ہت پر گرک تے سنن کام گئی یہ سورہ مبارکہ سمجھ چلو هذا وصلى الله على سيدنا محمد الله ترشمنا بالرجاله اذكر فهم القران هذا اذكر فهم السنه هذا
رب سانن گنہن کر مغفرت پدگار سانی پریشانی کر دور پدگار یہ مجلس مت سبب بنی پردگار تین گھر کر آباد یم یت دین اس کام کران چھ نوجوان یت مجلس اندر الحمدللہ شامل کے پردگار سون دین کر آباد سو دنیا کر آباد سون اخرت کر آباد پدگار نوجوانن کر تھی دای پدگار نوجوانن کر تھی دای پدگار سانن گنہن کر مغفرت پدگار سانی پریشانی کر دور پدگار کنسے شخص اگر یت مجلس اندر گھر اندر یا گھر نبر ذاتی انفرادی اجتماعی پریشانی پدگار سکرن تم تل آزاد رب سکرن تم تل آزاد ھذا وصلی اللہ علی سیدنا محمد و علی صحابہ اجمعین والسلام علیکم.